بلوچستان دشت کیچ چاگردی شخصیت میر اسلم آسکانیا کاشاپ دشتا نو دربرو ورنانی دلبڈی واسطہ یک پر مڑائی مراکشی برجم داشتک ای مراکش سے بر تہابو تک ای مراکش تہا اولی برا کاشاپ وانک جائے نو دربرام بہر زور تک ای بر تہا قرآنوانی لچکاریو جستانی پسود یک بودتکن دومی بارا کرکٹ لیبو گوازی بودتک لیبو گوازی کوہستان کاشاپو ینگ اسٹار کاشاپ میانا بودتک کوہستان کاشاپا لیب باج برتگو انعام وتی نامہ کتگن سیمی بارا ورنانی تچگے مقابلہ بودتک سیمی بارا بزان تچگا مشتاق یاسین درستانچے تیز تتکگو اول نمبر اتکگ مراکش گورسرا نامداری سیاسی و سماجی شخصیت اسلم آسکانیا سرجمی پوزیشن آوکانی نیاما انعام بروبان کتگ او دل بڈی داتکن او آیا مراکشا چاتران کتو گشت کے شما میں ملک کو راج عاقبت و چراغت میں باندھا تے راشونت شما آگا وانگو زانگو دگا شرری کارانی نیمگا دیان بدیت گوڑا میں چاگر روشنا بھی دیم طرح ہیا وتی گشتان کے تہا گشت کے اگا یک چاگر دی وانگو زانگے نیمگا توجہ بدن گوڑا ہا وطا او وتی آوکیں پتریچا سنبالت کند او ہاں یا شرری زند بخشت کند آیا گشت منا ہمیتن کہ شما گیشا چا گیش وانت وطاو وتی راجا وانے نگے سکے نا دیت دماغ محلوق کا میر اسلم آسکانی ای جود سادات او گشت میر اسلم آسکانی ارودا چا در ملک کیت ایوڑی مراکش ایرکند نو دربرو نوجوانا دل بڈی دن ای آئیے راج دوستیت سرپراف شاہ گدروشیا پوائنٹ دشت کاشاپ